ابا ڪاڏي مري وئي ابا اهو دٻلا ابي کي چوان ڪاٿي آ ابا اچ جلدي نڀاڳا ساڳ وٺي آ سيارو آ ته وٽ ته ڪيون ساڳ جو الائي ڪاڏي هليو ويو حڪم ئي ڪونهي ڪير آ ابا ماسي چپران ويٺي آن نه ابا مان نه آيان ويٺي مان وئي آهيان شاپنگ ڪرڻ شاپنگ مال ۾ نڀاڳا ڏسندو پيو ويٺي آ ٿي در کليو پيو ٿي هلي آ اچ اچ اس السلام عليڪم ابا خوش آ پيو خير لڳو ماسي چپرا خوش آ ابا تون خوش لڳو وي وا وي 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 توکي ملائڻ آيو آهيان هن سان ماسي چپرا هن کي سڃاڻي نه ابا ڪير آهي هن کي نه سڃاڻي ڇو ابا ڇا ٿيو ڪير آ هن کي نه ٿي سڃاڻي ڇو ابا سائين ڄڻ پاڻ آيا آهن ڇا مراد علي شاهه آ ڇا نه ماسي سائين مراد علي شاهه پاڻ هن جو فين آ تون هن کي نه سڃاڻي اي لي ري مان ڪاڏي وڃان خورشيد شاهه آهي ڇا نه ماسي چپرا خورشيد شاهه ته سائين ڀلو ماڻهو آ هن کي نه سڃاڻ ڏس ته سهي نه منهن ته ڏس ابا ڪير آ شرجيل ميمڻ آ ڇا ماسي چپرا تون هن ماڻهو کي نٿي سڃاڻي ابو ابا آهي ڪير پوء مان ته فياض ٻٽو آ هي هو آ ڇا رفيق جمالي صاحب جيڪو گورک ۾ هوندو آ دادو وارو ايم اين اي اهو محسن آ ماسي نه سڃاڻ سڃاڻ ڪير ابا ذوالفقار شاهه آهي ڇا نه ماسي سائين ذوالفقار شاهه ناهي اهو ته سهڻو سيبتو ماڻهو آهي هن کي نه ٿو سڃاڻين تون ها هاڻي سڃاتومانس هي سردار شاهه آهي پڪ ڏسي ڏس چشمو لائي ڏسس چشمو لائي ڏسس هاڻي هاڻي سڃاتئي الائي ابا مان نه سڃاڻيان اڃا نه سڃاتئي نه ابا ابا ٿورو ڳالهاء متان آواز سڃاڻي متان اکيون خراب ٿي خوش آن ٺيڪ ٺاڪ ٽاٽ آن چڱي ڀلي آن ها ٻيو خير تون خوش لڳي پئي هاڻي سڃاتسي هي مائي اهو جو ناهي جيڪو مشڪري ته نه ڪندو آ. ماسي چپرا اصغر کوسو آ نه. ها اهو آ اصغر کوسو. بار بار هن کي سڃاڻي. هي مشڪري نه ڪندو آ رڳو ڳائيندو به آ. ها با ڳائيندو به آ. جي ماسي. پوء ماڻهو ٻڌن با. جي ماسي. هي گانو جيڪو ڳايو اٿئين جيڪو سهرو تون چوندي هئين اڳي ڪهڙي ڪم جا گلاب جا گلڙا اهو هن ته ريمڪس ڪيو آ. ها پر تون وڃايو آ اهو. ايڏو ملين ۾ هليو آ. تون هن کي سڃاڻين اب بول مون کي پکو ته کڻي هڻ مٿي وارو. ماشاءالله خوش هجي شال ڏاڍا تنهنجا ڪلام لڌا. هي وڏو راڳي آ. مٿو کاڌو ٿي راڳي آ آئون ٿو پاڙي بيٺا. هي اهو فنڪار آ جنهن جي لاء وڏا وڏا فنڪار چوندا آهن جيڪڏهن هي هوندو پروگرام ۾ ته اسان نه اينداسين پروگرام ۾ پيسا واپس وٺو پنهنجا. مائي ڏسو ڇو توکان ڊڄندا آهن ڇا؟ ها يا کيسا ڪٺي ڏو فنڪارن جا ڇا جي ڪري؟ بس ماسي. ماسي هي اهو فنڪار آ جو ٻه ڪلام ڳائيندو آ چار طاقتيون ڊرپيون هڻاڻيون پونديون هن کي ڏسين نٿي ڪيڏي هن جي ڪمزوري ڪيڏي ٿي وئي آ هن کي راڳ ڳائي ڳائي. پوء ته جيڪا پئسا گهور ۾ ملدا هوندا سڄا پاڻ تي خرچ ڪندو هوندو. گهور؟ گهور جي ڳالهه ٿي ڪرين؟ ايڏي گهور ايڏي گهور هڪ دفعو ته گهور ۾ پورجي ويو آخر پوء مڇر مار اسپري هنئيسين تڏهن ٻاهر نڪتو. مائي ڏس ابا پوء اها ڳالهه آ ته ماکي به پاڻ سان گڏ کڻي هل. ماسي هاڻي وري تون مائي هين نه گڙٻڙ ڪندا ماڻهو. ڇا جي گڙٻڙ ڪندا ابا؟ وري سڄي رش تنهنجي پويان لڳي ويندي. ماکي ئي مشهور ڪر ابا اهڙا سهرا ڳايا آهن تو ۽ اهي سڀ هٽ ٿي ويا آهن ته ماکي به هٽ ڪر اسان جا اهڙا سهرا ٿي ابي کي چوان مان ڇا ٻڌايان. ٻڌاء ٻڌاء هڪ اڌ ٻڌاء متان اهو به ريمڪس ڪرين. ها ٻڌايان او منهنجا دين جا ڀاء هيڏي اوري هلي آ او منهنجا دين جا ڀاء هيڏي اوري هلي سريلو ٿي ڳائي هي به سريلو ٿي ڳائي تون ته سڀاڻي کي ماري ويندي اهي اولڊ آهن هاڻي وارا سهرا گولڊ آهن. چڪوڙا باغن مان ويا ڄمون لاهي. هاڻي گهوٽ جو ڄمون لاهڻ وڃي تيستائين ڄڃ هلي ويندي نه. ۽ مان ڇو نه نچان مان ڇو نه نچان. او هاڻي اهو نچ ته سهي اسٽيج ڪمزور آهن نه. ماسي چپران تون ته ماري ڇڏيو وڄائي ڇڏيئي سڀ. مان کي ايڏو ڀؤ ڏئي ڇڏيئي مان چيو ڊڄي ويس مان چيو اهڙو ماڻهو وٺي آيو آهيان ڪو الائي سياستدان ووٽ اليڪشن هلي ٿي پئي نه ابا مان ڊڄندي آهي اهڙا اهڙا ڏٻرا ڏٻرا سياستدان نڪتا آهن جو ڇا ٻڌائي هر ڊزائن جا ها. ماسي چپران مان هن کي ان ڪري تنهنجي لاء وٺي آيم توسان ملائڻ جي لاء ته جيئن توکي خبر پئي ته ڏس اڄڪلهه جا فنڪار ڪيڏو مشهور ٿي ويا آهن تون مشهور آهين ئي نه. ابا هي سوشل ميڊيا کان پوء هر ماڻهو مشهور ٿي ويو آهي يقين ڪري. مان ڇا ٻڌايان مان جو جيڪو ڦل کڻي ويو نه ڦل مشهور لڳو پيو آ ها اهو مشهور لڳو پيو چپرا جو ڦل چپرا جو ڦل اي ماري وري ماڻهو ميسيج ۾ ڪمينٽ ڪندا آهن چي ماسي چپرا جو حڪو ۽ تون ڳالهه ساڳي آ بس ابا مشڪري به ڪندو دل ۾ نه ڪجانء ڏک ڪندي بس ٿورو نه نه هي مشڪري سڀني سان ڪندو آ وڏن وڏن ڊي I جي آء جي سڀني کي هڻندو آ پتا ڀوڳ هڻندو آ اهي کلندا آهن وڏا تون وري چئين ٿي ته هڪ آسو هن کي نٿي سڃاڻي ماري ڇڏي سڀ. بس ابا اڄ کان پوء سڃاڻينديمانس گهر اچي ويو آ ٻچو آ اسان جو ابا هاڻي ڇا کائيندي ڇا سڪل هجن يا پسيل هجن ڇا جيڪو چئين ها سڪل پسيل ڇا ساڳ سڪل به آهي ساڳ پسيل به آهي پسيل معنيٰ مولو ٺهيل آ ساڳ جو ائين چئو نه سڪل جيڪو سڪائي رکنديو اهو چٽڻي ٺاهي ڏينديمانس. الائي ڊيڄاري مان چيو سڪل موچڙا پسيل موچڙا. اصل ۾ اهو آ لفظ. ها. پر اسان وڏي چڪ جا لڪائي هڻندا اڳلو سمجهي وڃي حيا وارو هوندو ته. هاڻي ماسي چپ. ماڻهو گل هڻن پئسا ڇٽن تون موچڙا هڻندين ماسي. بس بس آ ڪئي ڀائي پاڻ ته مشڪرو آ. ايڏو وڏو فنڪار آ پوري دنيا ۾ هن کي سڃاڻن ماڻهو هاڻي هن کي مان ان ڪري هتي وٺي آيس جو هي چيو ته ڪا ڪراڙي مائي ملائي جيڪي پراڻا سهرا جيڪي چونديون نه ڪن تي هٿ رکي ڪري اهڙو ڪو سهرو مونکي ٻڌاء ته مان اهو ريمڪس ڪيان وري مشهور ٿيان نئين سال جو نئون تحفو ڏيان. کوڙن مان ٿي ريل رواني او بابو ڪيا دير ديواني کوڙن مان ٿي ريل رواني. هاڻي ريل رواني نٿي ٿئي. چڪ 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 چڪ. اتي اسٽيشن بند ٿي وئي آ ريل ڪونه ٿي بيهي اتي. هاڻي نٿي رواني ٿئي اڳئين دور ۾ رواني ٿيندي ٻي ڪا نئين شيء ٻڌاء. او جاز ٿيو آ روانو ڏس زو ڪو زو زو جاز ٿيو آ روانو. جهازن کي تيل ئي نٿو ملي ماسي. ماسي معنيٰ ڪو اهڙو ڀلو سهرو ٻڌاء اليڪشن اچي ٿي نه. اليڪشن به اچي ٿي نئون سال به آهي ڪو معنيٰ سياستدان جو ذڪر هجي ڪنهن ليڊر ويڊر جو اهڙو. او منهنجو لکن جو ليڊر ويٺو آ ولر ۾، او منهنجو لکن جو ليڊر ويٺو آ ولر ۾. اهو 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 ڀلو لڳندو. ويٺو آ ولر ۾، هيئن ڪنجايو جمپ به کائينجانء. اڇا. لک ويٺو آ ريڊن ۾. ائين چوندا آهن نه وڏن سان ملو ته اتان تان گيان ملندو. ابا پوء ماڻهو ٻڌن ٿا نه توکي. هائو جي. جهمر به ڪندا آهن. هائو. معنيٰ کلائيندو آ روئاريندو آ ماڻهن کي. ٻئي ٻئي. ٻئي ڪم ڪندو آ. هائو. ماشاءالله ڏس ته سهي الله. هي کلائيندو آ پهريان کلائيندو آ پوء جڏهن هي اتان گهور ٻور ميڙي هليو ايندو آ نه پوء ماڻهو روئيندا آهن ته هي ڇا ڪري ڇڏيوسين کي کي ڏئي ڇڏياسين پئسا. يقين ڪري ابا ايڏا سهڻا فنڪار هوندا ها ۽ منهن مان جيڪو رت ٽمندي آهن ايڏا سهڻا هوندا ها استاد ڏسي ته ڍول فقير وارا ڪراڙا هوندا ته به سهڻا مور ابي کي چوان ۽ سوکا سوکا فنڪار سائين سائين سليمان شاهه هوندو هو ڳائيندو به هو ڊانس به ڪندو هو مزو ايندو گهنگهرو ٻڌي ڪري. ٿلها ٿلها فنڪار سوکا سوکا فنڪار هي ڏس هي سائين مرحوم جلال چانڊيو جلال چانڊيو سائين هي جو ڳائڻ ويهي ڪنهن جي پيء کي طاقت نه اٿاري سگهيو اسان جي جواني هوندي هي جلال مرحوم ڳائيندو هاء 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 يقين ڪري ها ڦاٽندو روئيندي هئس. توهان ته ماسي جيئن پلڙن کان بيهي ڏسندي هئين ٻڌندي هئين راڳ. هاڻي ته ههڙا فنڪار ڏس مائيڪ کنيون بيٺا آهن خبر نٿي پئي تار بيٺي آهي يا فنڪار ٿو ڳائي پيو. مٿان کان ڪندي مائي. ماسي ڀوڳائي به اٿئي ماسي چپرا وڏا ڀوڳ هڻندي آ سڀني کي هتي پاڙو رت ڪري ڇڏيو اٿئي ڏس صفا. رنگ ڏس فنڪارن جا خبر نه پوندي مائيڪ ڪهڙو آ فنڪار ڪهڙو آ. هي اهو فنڪار آ ڳائيندو آ ته لائوڊ به روئيندا آهن هي ڪهڙو فنڪار ٿو ڳائي. ماسي سيرو ته ياد ڪري ڏينهن نه ڏي باقي مان کي حڪو ته ڏي نه. خيال ڪجانء ابا. مان گهرو نڪري ويندم ۽ حڪو پيو هوندو گهر وارن کي لڳندو بس هتي ئي ويٺو آ. وڏو ڀوڳائي آ وڏو مشڪرو آ. مون ته به ائين ئي کلائيندو آ. ها ڏاڍو. ماڻهو کلن ٿا. بس ابا ٻيو ڪجهه ڪونهي پٽ مان وارو چيو منهن ۾ بجو گهرو ڏي ڇا ڪيان. ها ائين نه ڪر مان ته پنهنجي لاء نٿي نه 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 اها سٺي ڳالهه ناهي اهو پٽ کي ٿورو تميز سيکار. ان کي ڏيندي پوء مون کي به جي فوٽو ڪاپي ڪرائي ڏي نه مان کيسي ۾ کنيو اٿان. توکي چوان ٿو ان کي گهروڙي ڏي منهنجو الا بس ابا ماڻهن جي ذوق کي شابش الا حياتي ڏين خوش هجن سوشل ميڊيا جو دور آ ابا بس ابا فنڪارن جو منهن مهاڏو نه ڏسبو آ ڀاڳ کي ڏسبو آ ها تون ته ماشاءالله سهڻو سبتو آ سنهڙو آ پيارڙو آ کوڙ فنڪار اهڙا آهن مٿي ۾ مٿي ۾ پڇي ڪونهي پوء به هيٺ لڳا پيا نه پي کي چوان هي ڏسي ٿو پاڻ الا حياتي ڏين گٽا ڳاڙها ڪئي گهمندا ٿا وتن خوش هجين ابا الله حياتي ڏئي هاڻي بس تون ويهه مان هڪ حڪي جو پاڻي حڪي جو پاڻي پياريانس ٿورو. حڪي جو پاڻي؟ ها ابا. چانهه پيارين يا نه تون؟ نه ابا حڪي جو پاڻي نه پيتو اسان جي وڏن سڄي عمر حڪي جي چلم ۾ پنهنجو ڏڌ پيتو آ ابا. حڪي جو پاڻي پيارين؟ ها ابا. ان مان ڇا ٿيندو گلو صاف ٿيندو؟ گلو صاف ٿيندي ابا زندگي توکي ڪا معنيٰ سيارو آ نه حڪي جو پاڻي دونهين ۾ سڄو اهو پاڻي ڪڙيل آ سمجهو اهو پيئندين نه سمجهه ته تون هڪڙو سمجهه ته هڪڙو معجون پي ڇڏيو ٻئي کي چوان. پوء ان ۾ جيڪڏهن ٿوري ايلفي به ملائي ڪري پيئي ته پوء ڀلو ٿي ويندو آهي. گلو بيهجي ويندس ابا ائين نه ائين نه هن وي کوليندس باقاعدي ها نه ابا ڍڪ ڍڪ کڻي ٿي اچانو الله حياتي ڏيو. آهي استاد ڄڻ دنالي بندوق ماسي هي ماسي چپران وڏي ڳالهه اٿئي وڏي خطرناڪ مائي آهي هن کان چڱيون ڀليون مايون ائين ڪنارا ڪشي اختيار ڪنديون آهن. آهي تيز آ وري ڏسي ڪيئن. ها تيز باقاعدي بليڊ ئي ٿي. هن جي پيء جو نالو بليڊ هيو نه.